عليڪم، ڪيئن آهيو توهان سڀ؟ اميد آهي خيريت سان هوندؤ. اسان جو خير ڏسو پيا مينهن جي حالت، مينهن جيڪو آهي ٽنڊو آدم ۾ زور سان پوي پيو. اسان جو سڄو گهر ڀرجي ويو آهي. هر واري مينهن ۾ ائين ئي گهر ڀرجيو وڃي. هيٺ آهي نه اسان جو گهر ان ڪري. ادا وارا لڳا پيا آهن پاڻي ٻاهر ڪڍن پيا. نيڪال ايترو اسان جو آهي ڪون. سڄو گهر ڀرجي ويو آهي. بس الله خير ڪري. اندر ڇت به ٽمي پئي. ادي ڇا پئي ڪرين ڪهڙا حال اٿئي مينهن ۾؟ ادي منهنجا حال نه پڇ. ڇو؟ منهنجو ته وات پٽجي ويو آهي ايڏو پاڻي ڏسي. ها ڏس ڪهڙي حالت ٿي وئي الله کان دعا گهر ته صحيح ٿئي خير ٿئي. الله خير ڪندو رڳو رڳو هي مينهن الله خير الله جي رحمت آ پئي وسي پر ٿوري ٿوري وسي وري پيهي ٿي پاڻي ٻاڻي نڪري ۽ ڇت به ٽمي پئي وڏي ڳالهه هيء. ڪاڪوس ۾ پاڻي هليو. سڄو گهر موڳيا ٻڏون ٿا. اي الله خير ڪندو. الله خير ڪري. الله خير ڪندو. هتان به هڻڻي پوندي نه ته هي به اندر پاڻي ايندو. اڳئين چڪر به پاڻي ڀرجي ويو هو اسان هتي هو ٻنا ڏنا هئا اندر وري سامان پيو. لائٽ هونئن ئي آهي ڪانه پوء جنريٽر هلائيندا آهيون نه ته اسين هلائيندا آهيون سولر، سولر جو جهڙ لڳو پيو آهي هلي ڪونه ٿو ته وري هلايون ٿا جنريٽر، جنريٽر به اهو نوين بجي گئس وڃي هليو پوء ان کان پوء جنريٽر هلي ڪونه ٿو گوڙ به ٿئي پئي خيال سان ڪري نه ڇوڪرا. توهان جي ڳوٺ ۾ به جنهن شهر ۾ مينهن وسندو پيو هوندو اهو ٻڌائجو ڪهڙي ڳوٺ ۾ مطلب وسي پيو ڇا. بلاول ٻار ته جام خوش ٿيندا آهن مينهن ۾. هي خوش لڳو پيو آهي راند پيو ڪري. بيمار ٿي پوسين گهڻا نه وينج. وڙهيو پوي چئي مونکي جهليو ئي نه. ڏسو ڪهڙي زور سان مينهن آهي. جتيون به پيون ترن. بس دعا ڪيو خير ٿي وڃي. ڇت به ٽمي پئي. اندر توهان کي ڏيکاريان. هي ڪپ وپ اندر ڏس ڪهڙي گهر جي حالت لڳي پئي آ. هي جڳهه ٽمي پئي. هاڻ ٿوري بيهي وئي آ نه سوير ته جام پئي ٽمي ڀت ڀت هتان مٿان کان. بس الله خير ڪري. ٽمي پئي ڏسو. مٿان وجهون ٿيلهي ٻيلي ڪا. بس غريبن تي الله جا هٿ آهن دعا ڪجو.